والمرسلين سيدنا مولانا شفيعنا محمد وعلى آله وصحابه وأهل بيته وأبنائه وبناته عترته وأولياء امته وبارڪ وسلم. دوستو مان ويٺي ويٺي خيال آيو ٻاهر وڃي ٿو بيهان. دوست محمد امين لکيو مولانا آيا مون وٽ ڪا سند ئي ڪانهي باقي ڀوڳن ۾ ڪنهن کي چوندو آهيان سائين توهان پاڻ مون مفتي اياز علي چنا توهان سائين مفتي ڪيئن ٿيا مون کي مفت ۾ فيض ملي ٿو پٽ مفتي ٿيس نه ان کي بريڪيٽ ۾ بند ڪري ڇڏ. مون چيومانس فقير لکيو ڇو جو ان رب اني لما انزلت الي من خير فقير اسين الله جي در تي پنڻ وارا فقير. مديني واري گهوٽ فرمايو ته فقيري منهنجو ورثو آ ۽ اها فقيري جيڪو مخلوق کان ٿو پني مان ان کان پناهه ٿو گهران. دل ۾ خيال آيو ته سائين منهنجو ته يقين آ ته ان جو روح مبارڪ موجود آ. جيڪي اهڙا حسين چهرا الله جي ذڪر ڪرڻ وارا اڄ پهتا آهن، ڪا ته اٽريڪٽو پاور آ جنهن کي ڇڪي کڻي هت پهچايو آ. ۽ جنهن الله جي پياري جو عرس مبارڪ هوندو آهي نه اهو ان پنهنجي عرس جي خوشيء ۾ سڀني کي جون دعائون به قبول ٿينديون آهن، گناهه به معاف ٿيندا آهن ۽ انهن کي ونڊ روحاني به عطا ٿيندي آهي. ته منهنجي گفتگو تمام سادي آهي، توهان کي شايد سمجهه ۾ نه اچي، پوء اڪيلائي ۾ ملنداسين ٻڌائيندوسانو ڇو ائين چيم. اڄ نه اوطاقن ۾ طالب تواني. جي جيء کي جيارين سي لاهوتي لڏي ويا. اڄ پاڻ ناهن پر انهن جون محبتون اسان وٽ موجود آهن. سائين جن اهو پاڻ فرمائيندا هئا تقريبن خوشبو رهي گل سندي ڀلي ڪومائجي هو وڃي نيڪي رهي انسان سندي ڀلي دنيا ڇڏي هو وڃي. پاڻ دنيا ڇڏي آيا آهن. فاذڪروني اذڪرڪم منهنجي سهڻي رب ڪريم جو شان ڪيڏو آهي توهان مون کي ياد ڪيو مان توهان کي. سائين محمد حسن الله جو ذڪر ڪمايو، الله تعالي چيس ته توکي ته ياد ڪندس دنيا ۾ پر دنيا کان پوء به تنهنجي محبت ذڪر جي برڪت سان ٻين جي دلين ۾ وجهي ڇڏيندس، پاڻهي تنهنجو نالو ٻڌي پهچي ويندو. جن ذڪر ڪمايو انهن کي الله تعالي دنيا ۾ ئي عزت عطا فرمائي. ته دوستو! المختصر الله جو ذڪر ڪمائڻ. نواب ولي محمد صاحب وزير اعليٰ سنڌ هو، ان پنهنجي ڪتاب ۾ لکيو ته حق جو ذڪر مرشد ڏنم، تنهن جي ادائي ڪانه ٿيم، شيطان جي ياري رسيم، رس يا رسول الله. مرشد ته صرف ذڪر ڏسيندو آهي. سائين جن ڇا فرمائن اسم اعظم کي ڪمايو ته سهي. ڪافي اهڙا ماڻهو هوندا آهن پوليٽيڪل ليول سان ٻين ۾ وڏي ٽائيم ڏيندا آهن لائيف پوري خرچ ڪندا آهن انهن جو به هڪڙو مقصد هوندو آهي پر اسان جو به هڪڙو مقصد هوندو آهي جو انهن جي اپروچ انهن جو پاور انهن جي قوت انهن جي گورنمينٽ اتي ختم آهي جيڪي محمدي پروانا آهن الله جي ولي جا غلام آهن انهن جي گورنمينٽ لافنا آهي دنيا ۾ به عزت اٿن دنيا کي ڇڏيندا پوء به انهن جي عزت ته الله جو ذڪر ڪمايون الله وارن جي هم نشين ڪيون ته منهنجا مٺا سائين فقير محمد حسن صاحب رحمة الله عليه هڪ ڏينهن مون کي چيو حاجي صاحب چانهه ڇو بچائي اٿن؟ مون چيو تري ۾ ڇاڻ اٿس هن ان کي صاف ڪر. مون هڪڙو ڪتاب پڙهيو ان ۾ لکيل هو ته بني اسرائيل قوم جا جيڪي ماڻهو هيا اهي ٿانء ۾ بچائيندا ها ٿانء ۾ يا ڪا شيء انهن جو رزق تنگ ٿي ويو. هڪ دفعو پاڻ فرمايائون، حاجي صاحب اهو مون کي هٿ ڌوئڻا آهن. ايڏي جمع غفير جي اتان نڪرڻ، هٿ ڌوئڻ سنت آهي، سٺي ڳالهه آهي. پوء مان تقريبن سندن صحبت ۾ رهيس. صبح مون هن بينر تي ڏٺو، عظيم المرتبت. عزت وارو، جيڪي الله جي اسم کي ڪمائيندا انهن کي عزت ملندي نه. فلله العزت ولرسوله وللمؤمنين Three portions of the respect. هڪڙي عزت الله جي ذات لاء ٻيا انبياء عليهم السلام ۽ ٻيا اهي ايمان وارا جن انهن کي ڪلمو پڙهيو. ٻيو لفظ ڪهڙو؟ مصلح انسانيت، انسان ذات کي فائدو پهچائڻ، ان تي احسان ڪرڻ، ان جي اصلاح ڪرڻ. ڇا اهي صرف مرڪون ۾ بينر آهن؟ نه نه، انهن جو ترجمو به آهي ته انهن جو مقصد به آهي، ان تي عمل به هيو ته عمل با اخلاص. تنهنڪري صبر و استقامت، صبر به حد درجي جو اسان ڏٺو سائين. حد درجي جي ڪاوڙ کان پوء ايترو آخر فرمائيندا حاجي صاحب بس وڃي ڌوڙ پائي. اها ڪاوڙ جي اعليٰ مقام. اسين اهڙيون گاريون ٿا ڏيون جو ڊڪشنريء ۾ ان جي اسپيل ئي ڪانه ٿي ملي. شرح ڪير چونڊڙي ته هڻي ڏسي اسان کي. انهيء کي چئبو آهي صبر و استقامت. ڏندڻو آ پٽڪو ڏاڙهي جيئن سفيد لباس ۾ ڏٺو انهيء لباس ۾ الله جو سندن روح پرواز قفس انصري کان پرواز ٿيو. ڪيتريون ڳالهيون آهن منهنجا دوستو. انهن اسان کي هڪڙي عملي زندگي پيش ڪئي پنهنجي ڳوٺ وارن کي، پنهنجي خانه اهل کي، پنهنجي مٽن عزيزن کي پر پوء. ڪير سمجهي جڏهن سڀ ڪو هتان هليو ويندو آهي پوء خبر پوندي آهي. دنيا ۾ جيئرن جو ڪير به قدر ڪونه ڪندو آهي. پوء جڏهن هو هليو ويندو آهي پوء چونداسين بابا اسان نه سڃاتو. ڀئي توهان سڃاڻو سا نه توهان کي سڀ خبر هئي الله توهان کي عقل ڏنو آهي شعور ڏنو آهي ميڊيٽيشن کان ڪم وٺو آهي توهان سڃاڻو سا. وقت جب بيدار ٿا ڪم بخت آنکين سو گئي سو گيا جب وقت تو بيدار آنکين هوئي. ان وقت جو قدر ڪيون. مولا علي مشڪل ڪشا شير خيبر رضي الله تعالي عنه فاتح خيبر فرمايو وقت جو قدر نه ڪندو وقت توهان جو به قدر نه ڪندو. Time and tide wait for none وقت ڪنهن جو انتظار نه ٿو ڪري. اٺ نه ٿي تون اويسلو تنهنجو ٿوهي مٿي ٿئي تاڻو. جت به گهمئي پيو جوء ۾ جنهن جو وهي پيو گهاڻو. هت چرين ٿو لاڻو اڳيان ويڙهه به ويندئي وسري. هي منهنجو آ، هي منهنجو آ، هي منهنجو آ، تنهنجو ڪجهه ڪونهي، صرف تون الله جو آهين، الله جو ٿي ته ڏيکار. جن ٿي ڏيکاريو اڄ پنهنجي مزار انور ۾ هن، پر هي سڀ گلاب جهڙا چهرا خوبصورت لب پي صلي الله ڪي تراني اشڪ آنکون ۾ آيو هين. آيا آهن. مان هتي ويهان پيو منهنجي قلب تي رقت طاري بيٺي. مان ان ڪري اٿيس. ٿورو ٻاهر وڃان دوستن سان کلان ڳالهايان ته منهنجا مٺڙا توهان صرف الله جو ذڪر الله الله اسم خدا جو جنهن به ڪمايو ڪامل بڻيو بي دينيء بڇڙا جن کان جنهن پاڻ بچايو ڪامل بڻيو. ذڪر ڪندؤ جي فرش مٿان، ياد ڪندو رب عرش مٿان. ذاڪر شاڪر ٻانهن کان جنهن فيض پرايو ڪامل بڻيو. منهنجا مٺڙا عزيز توهان سان صرف الله جو ذڪر ڪمايو. شيطان وڏو حرامي آ. هو مفتين سان مفتي آ، پيرن سان پير آ، سيد سان سيد آ، جتي هن جو حربو استعمال ٿئي ٿو هڻي ٿو ڪڍي. پر انهي جي آخري تلوار ڪهڙي آ؟ الله وارن جي صحبت ۽ ڪثير ذڪر. ذڪر ڪونه ڪرڻ ڏيندو آهي. ٿورو اڃا ڪندو ڊسڪنيڪٽ ڪندو آهي، ٿورو ڪندو ڊسڪنيڪٽ بس باقاعدي جي سائين محمد حسن ڪنڌ مروڙي نٿ جو لت ڏئي بيٺو نه اهو ڪم ڪرڻو پوندو. اڌ کارو ان جو، پورو گاهه ڏيس، آڌي استغفار جو، تهجد تنگ ڀريس، ڪل نفس ذائقة الموت جو، چهنبڪ چکائيس، انهيء ڀر آڻيس ته سودو هلئي سيد سيد. وڏو چالاڪ آ. سڻا سائين رحمة الله عليه نور الله مرقده فرمائيندا فقير هتي ڪيڏو ويٺا مزي سان هڪڙو خدا جو ڪامل ولي ان جي سرچ لائيٽون سڀني تي گهمن پيون شيطان کي ڪهڙي طاقت آ. پاڻ فرمائيندا ٿورو روڊ تي توهان پهچو الله آباد درگاهه تي هو بيٺو ته اڇا بابا هن توهان روڊ تي پهچو بيٺو آ تيار لڳو لاغوينهم اجمعين الله سائين جسٽس جيڪي تنهنجا آهن تنهنجا هوندا جيڪي منهنجا آهن منهنجا هوندا منهنجا تنهنجا ڪڏهن نه ٿيندا جيڪڏهن ٿوري به انهن کان غلطي ٿي وئي ته وري توبه تائب اکين مان پاڻي ليٽندا دانهون ڪندا وري مون ڏي ايندا ولت امه من بطنه مان اهڙو پاڪ وري ڪري ڇڏيندومانس. منهنجا مٺڙا عزيز. مولوين کي لائوڊ ملندو آهي ته نان اسٽاپ ٿيندا آهن پر مان اڃا 10 منٽ ڳالهائيندس. پنهنجي ٻچن جي تعليم سٺي ڪرڻ. اول آ هڪڙو سٺو انسان ٿيڻ. پوء هڪڙو سٺو مسلمان ٿيڻ، پوء متقي ٿيڻ، اهو وڏو مقام ولي ولايت، اهي اڃا وڏا درجا آهن. هڪڙو سٺو انسان ٿي ڏيکاري. خير الناس من ينفع الناس، توهان مان ڀلو انسان آهي جو انسان ذات کي فائدو پهچائي. پنهنجي گهر وارن سان سٺو هلون، پنهنجي دوستن سان، عام ماڻهن سان پيار ڪيون. ٿي سگهي ٿو اسان جي اخلاق ۽ محبت سان متاثر ٿي هو اسان سان دوستي رکن، دوستي رکندا. ڪمرو ٻڌ ڪاري سان رنگ نه مٽي ته عادت ضرور مٽي. ان الصاحب يتاثر بصاحبه، جيڪو جنهن سان گڏ هوندو ان تي ان جو رنگ چڙهي ويندو. انهن سان پيار ڏيون. قلب المومن بيت الرحمان، پڙهون ته ٿا ڪڙهون ڇو نه ٿا؟ اهو ڪاڙهنداسين تڏهن جڏهن ذڪر جي تئو هيٺان ايندس نه پوء خبر پوندي. تنهنجو ڳالهائڻ به خدا جي رضا لاء هوندو، تنهنجو ڏسڻ به خدا جي رضا لاء هوندو، تنهنجو ويهڻ به خدا جي رضا لاء هوندو. ٻيو ڪجهه به سمجهي ته هيٺان ئي ٿو ڪري، هيئن ٿو ڪري، هو چوندو منهنجا سهڻا مان تنهنجي ڪري ويٺو ڪيان. غلط ڪهتي هين ڪه ڦهلا دين و اسلام تيغ و خنجر سي هوا عام اسلام اخلاق پيغمبر سي. معنيٰ استقامت، Stability، مضبوط ٿي بيهڻ. ٽيون لفظ ڪهڙو؟ صاحب شريعت، دستار، باشرع، سونهاري شريعت تي پورو. ان کان پوء و طريقت، پير جي طريقت تي پورو. اسان کي به درس ڏنو. جيڪڏهن دستار کي الٽي ٻئي پاسي ٻڌي چيس توهان فلاڻي بزرگ جا مريد آهيو؟ چي نه، چي ڇو؟ چي مون سمجهيو نه، چي هن پٽڪو لائي ورائي ٻڌو. اسان کي ڪٽي ڪٽي اندر قلب ۾ اهي شيون وجهندو ته پنهنجي پير جي طريقت اختيار ڪيو، پنهنجي پير سان محبت ڪيو، پنهنجي سائين جن سان ايڏي پيار ۽ محبت هوندو هر شيء ان جي مٿان قربان ڪجي. ان کان پوء ڇا؟ صوفي. اسان وٽ صوفي گهمن پيا ٿا، وٺي جو نشو ڪن ٿا ته پنهنجو گهر به ڪونه ٿو لڀين. اهو صوفي چئبو آهي. صوفين صاف ڪيو ڌوئي ورق وجود جو، تنهان پوء ٿيو پسڻ تن کي پرينء جو. شاهه سائين محمد حسن صوفي نه هو، پوء ڇو لکيو آهي محمد امين صوفي باشرح. جن جو ظاهر اظهار رڳو ذڪر الله جنهن کي ڏسڻ سان خدا ياد اچي وڃي اهو ته منهنجو مرشد سڄڻ سائين منهنجو مرشد محمد حسن اوٺو. مون کي هڪڙو چيائين ڪير آهين تون؟ مون چيس توهان جا القاب؟ چيائين بخشي، طاهري سڀ ڏيندو هيو. مون چيو مان حسني به آهيان. چيو مون چيو سائين سڄڻ سائين تان ته جان به قربان آ پر سائين محمد حسن سان گهڻو رهيس ان ڪري مان حسني ٿو چوان. جيڪو مرشد جو ڪامل جو ڪامل خليفو جو پورو جمع غفير ۾ اٿاري بيهاريس ته ڏسو محمد حسن اوٺو. اڙي بابا عزت الله ڏيندو آ هٿ سان ٿوري عزت ايندي آ پر جن کي الله جو ذڪر ڪندا آهن هر شي کي پوئتي ڪري ڇڏيندا آهن. مون چيو سائين مان درگاهه جي ٻهاري ڏيارائين سائين جي حاجي صاحب ڇا آهي مون کي ننڊ ٿي اچي. چيائين حاجي صاحب هاڻي ڳالهه ٻڌو. لفظ ٻڌجو. يڪو هلي سمهنداسين ڪير اٿارڻ وارو ئي ڪونه هوندو. يڪ ستا پيا هونداسين قيامت تائين. ڇا ڪو مولوي ٻڌائين ٿا؟ مولوي ٻڌائين هو ههڙو هو ههڙو اسان جو ڇا؟ يار ڪو جا يار ڪو هم ني جا بجا ديکا ڪهين ظاهر ڪهين ڇپا ديکا. هو مالڪ سان ئي ملي ٿو ڪڏهن الله جي پيارن جي غلامي ۾، الله جي دين جي خدمت ۾، والدين جي خدمت ۾، بيوه يتيمن جي خدمت ۾، عام انسان سان محبت و خدمت ۾، ڇا صرف الله مسجد ۾ ٿو ملي ڇا؟ نه نه هو ته دلين ۾ ويٺو آهي، قلب المومن بيت الرحمان، پنهنجو گهر صاف ڪرين ٿو، منهنجو گهر چون ٿو صاف ڪرين ٿو، مان پنهنجي گهر ۾ اچان، ڄارا پنهنجي گهرن جا لاهين ٿو، پوچيون ڄارائين ٿو، صاف ٿو ڪرين، ڪڍ نه بغض، ڪينو، حسد، سڀ شيون ڪڍ ته مان رب پاڪ آهان، جڏهن پاڪ قلب عرش بيت الرحمان ۾ ويهان. پوء منهنجو ڏسڻ، تنهنجو ڏسڻ، منهنجو ڏسڻ ٿيندو. اها منزل تڏهن ملندي جڏهن پنهنجي ڪامل مرشد جي صحبت، الله جو ذڪر ڪيون ۽ جڏهن رب جيڪو اسان کي پيدا ڪيو چئي ٿو انه لڪم عدو مبين مان رب ٿو چوان اي شيطان دشمن اٿئي. ان جو چوڻ وٺين ٿو ۽ جنهن پيدا ڪيو اٿئي هن کي به خدا پيدا ڪيو آهي توکي به اهو خود ساڳو رب ٿو چئي. ان کان بچ ڀلي ڪامپيٽيشن ٿيندي رهي ان کان بچ تون منهنجو ٿي پوء مان سڄ رب تنهنجو ٿيندس ملهر مولا فلا الڪل فلله الحمد رب السماوات ورب الارض رب العالمين وله الڪبرياء في السماوات والارض وهو العزيز الحڪيم. منهنجي سڄي بادشاهي تنهنجي آهي. ته دوستو! اسين ٻه ڪم ڪيون، هڪڙو اي الله وارن جي همنشيني، صحبت، ۽ پنهنجو پاڻ کي اندر پنهنجي ضمير کي نديون گهڙي گهڙي. رات جو ڪلهه مان موري کان اچان يا اچان پيو ته هڪڙو ماڻهو ننڍڙو ڇوڪري کي اٿ اهڙو چنبو هڻائي ننڊ ۾ پيل هيترو ننڍڙو ٻار. چيم منهنجي جيڪڏهن هي الله وارن جي صحبت ۾ هجي ها ته منهنجو سڄڻ سائين سمجهائي ڇڏيس ها. سڄڻ جو پيغام پيغام خداوندي آ، پيغام رسول خدا. الله جا ولي اهي ولايت جا صاحب آهن يا نبوت ولايت ۾ ڪنورٽ ٿيل آ. ته مون کي ڏاڍي تڪليف ٿي، مون چيو چوانس وڳي ڪاوڙي ويٺا ٻار تي، هڻي هو پٽي چپاٽ، مون کي ته بجاء موري جي قاضي احمد کان وري واپس اچڻو آ. ته منهنجا مٺڙا عزيز، مقصد چوڻ جو اهو آ ته پنهنجا اخلاق سڌاريون، هر ڪنهن جي عزت ڪيون، هر ڪنهن کي پيار ڏيون، نماز وقت تي پڙهون، ڪسب حلال ڪيون، بس انهي کان وڌيڪ ٻيو ڇا کپن جو ماڻهو توکي خود چون ته تون ڪنهن جو مريد آهين، تون ڇو ٿو ٻڌائين ته مان سڄڻ سائين جو مريد آهيان، پڇندئي ڪنهن جو مريد آهين. الله تعالي اسان جي مرحوم مغفور محمد موسيٰ صاحب جي.